من يسجل هدف الانتصار ياخذ 50,000 جنيه. ما نعرفوش كيش باش يعملوا بعد. غدا سيقع تسليم. وخرتوا في الرحله بالله خلنا وخرتوا في الرحله ولا؟ وخرنا ونزلنا ما نعرفوش وقتاش تقريبا يعني لازم يتسلم 50,000 جنيه نتاعهم. وانا باكد الحقيقه ان الدكتور وليد دابس اتصل تليفونين واكد ان عفوان سيحصل على اغلى من هذه الكاس اللي هي بيجاري. الشامبيونز ليج اغلى الهدف نتاعنا الاولاني معناتها اللي جينا عليه لهنا القاهره. ربي وفقنا اليوم وفرحنا الجمهور اللي تنقل معنا من سوسه ومن تونس. كنا في المستوى، فرحنا الشعب التونسي وجمهور النجم الرياضي الساحلي السنه فينا معناتها في تونس. كانت مقابله صعيبه، مقابله معناتها مؤثريه بالنسبه لنا. سجلنا الهدف الاولاني معناتها اللي عطانا شحنه معنويه باش نزيدوا معناتها نقدموا قدام ونتحصلوا على الكاس هذايا. ربي وفقنا، فرحنا العباد، فرحنا الجمهور الكل. Mais avez-vous pensé un instant que le résultat serait 3-1 ici au Caire? La deuxième question pour vous, Monsieur Marchand, quelles sont les erreurs de Club El Ahly aujourd'hui, faites essentiellement par Monsieur José? Moi, je ne pensais pas qu'on gagnerait 3-1, ce serait prétentieux de ma part de penser ça. J'espérais gagner et je pensais au fond de moi-même que le 0-0 dessous, c'était finalement un bon résultat, car il nous mettait une pression positive et il mettait une pression peut-être négative à Ali, qui pensait avoir fait le plus dur. Peut-être pas le staff technique, peut-être pas les joueurs, peut-être pas l'environnement proche, mais l'environnement